ڈپٹی کمشنر مستونگ یاسر اقبال دشتی ءَ گوشتہ کہ کتاباں دوستی اش انسان ءِ ذہنی تخلیقات اجاگر بیوناں۔ لائبریری اوں درسگاہیں آباد بیواش معاشرواں شعور بیدار بیوناں۔ ہمائی ءَ گوشتہ کہ کتاباں شہ علم حاصل بیوناں، علم پیغمبری میراث ایں۔ ہمے خیالاتیں اظہار ہمائی ءَ گرلز پبلک لائبریری ءِ دورو ءِ موقع سرا گفتگو ءِ دوران کہہ۔ ہمائی ءَ ہدایت کہہ کہ فوری طور سرا گرلز پبلک لائبریری ءَ فعال بنائینے۔ ہمائی ءَ گوشتہ کہ مرچی مئے معاشرو ءِ المیہ ہمیش ایں کہ ما کتاباں شہ دیر بیانا رویں، کتب بینی ءِ بغیر علم حاصل کنگ ممکن نہ ایں۔ ڈپٹی کمشنر ءَ احساس پروگرام سینٹر ءِ بھی دورو کہہ اوں ہمدا موجود عورتاں شہ ہمائی مسائل ءَ شہ آگاہی حاصل کہہ اوں عملو ءَ بریفنگ دہہ۔ ڈپٹی کمشنر ءَ بیڈمنٹن اوں انڈور گیمز لائے بنائیتی ءَ آڈیٹوریم ءِ غیر فعالی سرا استفسار کہہ۔ اسپورٹس آفیسر ءَ ڈپٹی کمشنر ءَ یقین دہانی کناتہ کہ بیڈمنٹن آڈیٹوریم ءِ کار ءَ تمام رکاوٹاں دیر کنوں، جلد ہمشی ءَ فعال بنانوں۔ ہمے دوران ڈپٹی کمشنر ءَ لیویز تھانو دشت اوں تحصیل آفس دشت ءِ کاروزنامچہ، ریونیو ریکارڈ اوں مال خانو ءِ بھی جائزو گتہ۔ ہمائی ءَ گوشتہ کہ عوامی مسائل حل کنو اولین ترجیح نہ۔